شنو؟ ثريد؟ اثناء التمرين ياسر يحكي؟ احكي. تقول هذا البطل مستحيل. هذا البطل اقول هذا الان مع كابتن ياسر. كابتن ياسر السفير. تعديل. كير لاري. هي عافية. وهو في استعداد بطولة يوم المعارك. بطولة العالم. بطولة العالم. للسكوات. إن شاء الله بالتوفيق. يلا بعد كابتن عمار راح تنزله بروفه. ياسر هاي صورة بيها؟ يلا توقف قليل وترجع تكمل. يعني توقف تقدر هذا تخلصه ترجع تكمل ورا. صور كابتن عمار. لا ما اريد. لا مو هذا ما يحب التصوير الكابتن. شوفوا كل هذا اشرافي تحت اشرافي. اطلع ملاته ذني اغراض على مود يطلع عن عضلاته. هاي كله اشرافي، لا تقول كابتن واثق انا سويته، عمار لا اشرافي. يلا بطل كابتن عمار. نجي على الصوب الايسر راح يبرز كيرة، شوفه شوف الشرايين الناطه. يلا ايه صحيح. شوف دعن زيد دعن تصور كابتن عمار هو ده يتمرن. ايه اهم شيء تأدية الحركة صحيحة للتمرين. ماشي كابتن؟ يلا بطل. تعال عمر هذول نكمل وراك. 10 مو؟ ايه 10 كابتن. والساعة الآن علاوي راح يبلش في التمرين. هذا علاوي استوى بدأ يشتغل. شوف تعال ارفع الاردان خلينا نشوف اشتغل عدل ولا لا. ما يبدا يحرق الكابتن علاوي يحرق. اهم شيء تأدية التمرين باسلوب صحيح كابتن. مو؟ والصياح كنا نريد صياح. يلا. ايه. نجي على الصوب الايسر ان شاء الله. شفت اها اي صحيح صحيح. ها زيد وين؟ استنى مو ليش البسي؟ ليش البسي؟ ليش البسي؟ ما ادري ما ادري. بس انشف شوي. يلا. بطل علاوي بطل. حلو. لا.